گائز، میں عدنان خرین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عدنان رند ولاگز۔ اڄ اساں ڳئے ہیں اپݨے گندم یعنی کݨک دا وزٹ کرݨ، کݨک کوں ݙیکھݨ ڳئے ودے ہیں۔ میݙے نال ودے عامر۔ تہاکوں کݨک ݙکھاؤں، ساݙے پچھوں جیڑھی کݨک ہے، اے گندم کاشت کیتی ہے کہ 7-8 ویگھے ہے۔ اوکوں پاݨی لائے چیک کرینے ہیں بھئی کیا پوزیشن ہے، پاݨی صحیح لڳا ہے یا کائنا، کیونکہ کجھ بچ ڳئی ہے تھوڑی بہت تقریباً۔ اوندا وزٹ کریسوں، اوکوں ݙیکھسوں بھئی کیا کنڈیشن ہے۔ امید کرینا کہ سارے بھرا خیر و عافیت دے نال ہوسو۔ اے پچھوں میݙا گھر کھڑا ہے، غریبیں۔ تاں اساں ودے ہیں کݨک کوں، ہک ایکڑ کوں چکر لا گھدے، اوندے بعد ہݨ ٻئی کݨک تے ویندے پئے ہیں۔ تے اللہ خیر کریسی۔ امید ہے جو سارے بھرا خیر و عافیت دے نال ہوسو۔ تاں جی گائز، اساں گندم دا وزٹ کر گھدے، ہݨ اساں ویندے پئے ہیں چوک والے پاسے۔ چوک تے ونڄ کے تہاکوں اپݨا میڈیکل سٹور ݙکھیسوں، تاں چاہ پیسوں، رستے دا وزٹ کریسوں انشاءاللہ، کیونکہ موسم بہار دا موسم چلدا پئے، ماشاءاللہ گھاہ تے پھل ہن سوہݨے سوہݨے۔ دیہاتیں دے اندر اڄ کل فصل دا موسم ٻہوں ماشاءاللہ چنڳا ویندا پئے۔ کݨکاں ٻہوں اچھا اچھا ہن۔ ایں پھیرے اوسط وی چنڳی آسی، ریٹ the confirm کائنی بھئی حکومت دی طرفوں کیا ریٹ نکلیا کھڑے۔ فصل ماشاءاللہ ٻہوں چنڳی ہے۔ بھیا، اے ہے 103 نمبر بھتریجا ودے۔ ٹھیک ہے، خوش ہو۔ کتھوں آندے پئے تے کتھاں ویندے پئے؟ گرمیاں دا موسم کائنی، ساݙا سوتر جڳ، اساں پچھے کݙے ویندا پئیں، آہدے کݙے ڳیا؟ کݨک تے ٻہہ کے پاݨی پیوݨ ڳیا، ایمان نہیں دا کیا پچھدا، کیا کݨک تے ٻہہ کے پاݨی پیوݨ؟ کݨک بس۔ کݨک سکی پئی ہے۔ کݨک ٻہہ کے پاݨی انہیں پیتے تے ساوی کݨک تھیسی۔ ایویں جو بھی کݨک ساوی تھی آندی۔ ݙو چار پاݨی اگر پیا نہیں۔ میرا نام محمد قدرت اللہ۔ کیا تھیندا توں؟ سوتر۔ سوتر۔ پکی ڳالھ ہے؟ جی ہاں۔ چاچے دا ہی بوا دا؟ چاچا۔ چاچے دا؟ جی ہاں۔ ماسی دا؟ چاچے دا۔ پکی ڳالھ۔ اے کھڑے وے۔ سوتر چنڳی ڳالھ ہے۔ او وی کݨک دی اصل ہے۔ حیا کرو، شرم کرو، حضور سکھو۔ یہ بنا پڑھنا گیا۔